دل پہ دا اے وطن اے وطن جان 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 من یہ سما یہ بہار دل پہ دا اے وطن جان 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 من یہ سما یہ بہار دل پہ دا اے وطن جان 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 من یہ سما یہ بہار دل پہ دا اے وطن جان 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 من یہ سما یہ بہار دل پہ دا اے وطن جان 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 من یہ سما یہ بہار دل پہ دا اے وطن جان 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 من یہ سما یہ بہار دل پہ دا اے وطن جان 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 من یہ سما یہ بہار دل پہ دا اے وطن جان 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 من یہ سما یہ بہار دل پہ دا اے وطن جان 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 من یہ سما یہ بہار دل پہ دا اے وطن جان السلام علیکم نمسکار سیف ورلڈ نیوز چینل کی طرف سے آپ سبھی کو سوتنترتا دیوس کی ہاردک شبھ کامنائیں جے ہند جے بھارت